ڈڈیال شہرا نی صورت حال چیک کراں کہ بارشاں نے دیہاڑیاں وچ برساتی نالیاں نی صورت حال کیا ہوئی جانی ہے۔ بارش نا پانی کس سپیڈا نال ڈڈیال نے برساتی نالیاں چوں گزری رہیا، اے تساں تکی کنو جی۔ اتھا صورت حال جیڑی بنتی نا جی، او سیلاب آلی بنتی ہے۔ صورت حال جیڑی ہے نا جی، او بہت ہی ناسازگار ہے، بہت ہی خراب ہے۔ اگر انہاں نالیاں نی صفائی وغیرہ نہ کیتی گئی، اے نالے جیڑے ہیں جی، اے بھرن جاسن ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت اچ پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ اج نا تساں موسم چیک کرو جی، موسم جیڑا ہے جی اج بارش آلا ہویا، بہت طوفانی بارش لگی رہی ہے، تے آواز وی تساں سنی رہے ہوسو نا، او صرف پانیاں نا ہی آئی رہیا۔ اے گلی تساں صورت حال چیک کرو جی، گلی نی صورت حال کیا، بارش کس سپیڈ نال لگی ہوئی ہے اور پانیاں نی تساں صورت حال چیک کری گھنو کہ اتھوں پانی کسے گزری تے جائی رہیا۔ تے باڑیاں تے فی الحال صاف ستھریاں ہیاں، اتھا پانی تک ہن کھلتا، باقی اگے ایریا تساں تکنے سو ادھر ہن دھند وی پئی ہوئی ہے۔ اے دھند ہے نا جی، اے ساری بارش آلی ہے۔ کیونکہ بارش جیڑی لگی نا جی، او بہت زیادہ طوفانی لگی ہے، تیز لگی ہوئی ہے۔ گلی چ تے میں آخنا پانی ہی پانی ہوئی گیا، صرف دو گھراں نا پانی ہے۔ تے تساں چیک کرو پانی کس سپیڈ نال جائی رہیا اگے باڑیاں وچ۔ بہت زیادہ طوفانی بارش ہوئی ہے اور تیز بارش ہوئی ہے۔ تے تساں تکو ہے، چیک کرو ہے، بارشاں نے موسم وچ وی اس گائیں کی آرام کونی ہے، اے وی اتھے کھائی رہی ہے۔ ظاہر ہے جی مال ڈنگر جیڑا ہے او نیلا پٹھا پسند کرنے، اس وجہ سوں اے وی نیلیاں پٹھیاں پر آئی ہے۔ باقی ادھروں ادھر اساں پھراں تے ادھر تساں صورت حال چیک کرو جی۔ او تک تساں پردہ چیک کرو جی، اتھوں کسے پانی بگی گیا اور کس سپیڈ نال پانی اے گزری تے اگے آئی رہیا۔ او پار تساں چیک کرو، اتھوں وی پرنالے چوں پانی بگی رہیا اور ایہہ پانی اگے جائی رہیا جی باڑیاں نی طرف۔ تے باڑیاں نی تساں صورت حال چیک کری کہ باڑیاں نی صورت حال ہن کیا ہونی جانی ہے۔ بہت زیادہ تیز بارش لگی ہوئی ہے جی۔ سٹل اسے طرح بارش لگی ہوئی ہے، زوراں نی بارش لگی ہوئی ہے جی۔ چیک کرو تساں کس پرکار پئی رہی، جیویں پتہ چلنا کہ اتھے موڑ ہوئی جاسن۔ خیر، بریک سوں بعد میں نکلی آیا جی باہر۔ باہر یہ صورت حال ہے ہن اے ہے کہ بارش کھلتی وی ہے، نکی نکی لگی وی ہے ہن۔ تے باقی ساڑی گاں جیڑی ہے جی، او نیلے پٹھے کھائی رہی ہے۔ اے گئی سی ہے ڈیمے پر، تے اسی کی سویلے سویلے موڑی تے آندا ہے، کسے نے گھر بنی آئی ساں، اساں سویلے گئے آں، اسی آندا ہے، او وی جیڑا آندا ہے بارشاں نے موسم وچ ہی آندا ہے۔ باقی بگروٹ لوڑی دے بکری کی، تے بکری اساں کڈی آنے مسیں باہر، اے اسی کی مس کری رہے کہ کدھر گئی۔ اے دروازے انتظار کری رہے کہ اچھا تے میں دودھ پیاں۔ او جیڑی ہن اسی نا، او ٹیماں نال اسی، او اس ہن کونی اچھنا ہے۔ تے باقی اج جیڑی ہے نا جی، او پئی وی ہے ویران، کیونکہ اتھے اج کل اساں منجھاں گائیاں کونیاں بننے۔ او جیڑے بننے آں، اج کل اساں اندر ہی بننے آں، کیونکہ اندر جیڑی ہے جی، او دھپ وی کون لگنی، جگہ وی پکی ہے، نال کاشا وی کونی ہے۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، باہر آنی صورت حال۔ اس ویلے سٹل جے جھڑ پے، کوئی نمبل نہیں ہویا، کوئی کچھ وی نہیں ہویا، کیونکہ بارش نے اچھنے نے جے چانس ہے، گئے نہیں ہے۔ باقی ماشاءاللہ تساں چیک کرو نا جی، ساڑے گرائیں نا ویو بہت ہی پیارا ویو ہے۔ تے نال ہی اے تساں چیک کرو جی، منگلا ڈیم نا ویو۔ منگلا ڈیم نا پانی جیڑا جی، او بالکل اے دا کول آیا ہویا، پتہ چلنا کہ اے بن آیا ہوا، پر کافی دور ہے۔ اتھے جانے جی وی گھنٹہ تقریباً لگی ہی جانا کہ بندہ اتھے جائے۔ اور تساں کی اتھے نا ویو چیک کرے۔ بارش کھلنے سوں بعد بطخاں وی آئی گیاں باہر۔ اے ہن دانے شانے کھائی رہیاں، چگی رہیاں، کیڑے شیڑے کھائی رہیاں۔ ذرا جیہا موسم ہے نا جی، اے کیڑیاں آلا ہے۔ تے بارشاں نے موسم وچ ہر چیز جیڑی رہنا پسند کرنی نا، او اندر رہنا پسند کرنی ہے، باہر نکلنا پسند نہیں کرنی۔ اج جیڑی بارش ہوئی نا جی، او تے بہت زیادہ طوفانی بارش ہوئی ہے۔ اگر ایہہ جیہاں بارشاں ہونیاں رہیاں نا، تے منگلا ڈیم نا پانی جیڑا ہے جی، او دستی پہنچسی ہے اپنے لیول پر۔ باقی اج ندی نالیاں نی جیڑی صورت حال ہوسی نا، او وی بہت ہی خراب ہوسی ہے۔ تے میں ایہہ آکھساں کہ تساں اے دیہاڑے جیڑا ہے جی، او ندی نالیاں نے کول نہ جاؤ، اور نہ ہی منگلا ڈیم نے پانیاں نے کول جاؤ ہے، کیونکہ منگلا ڈیم اور ندی نالے اس ویلے بنتے ہوئے جی موت نا کھیل۔ جیڑا بندہ انہاں نے کول جانا نا، او اسی کی اپنے نال ہی کنی تے جانے، پھر بندہ او مڑنا کونی ہے جب تک او اپنی زندگی کھوئی نہ دے۔ بکریاں کی باہر کڈیا سی کہ او جان ہے چری اچھن، پر اے گیاں کونیاں، اے وی شیڈاں نے تھلے ہی آئیاں۔ اتھے ہی اپنے آپ کی بچائی رہیاں بارشاں سوں۔ تے انہاں تساں حالت چیک کرو ہے، یہ تاں فل سجی ہے، او وی ادھی سجی ہے، اجے وی اتھوں اے نکلی کون رہیاں۔ اے نہیں آخیاں کہ ادھر جاں چری اچھاں۔ فائنلی اس ویلے آمد ہوئی چکی ہے جی سیاخ روڈا پر۔ تساں چیک کرو ہے، پانیاں رگ سا بنایا، تے باقی روڈ جیڑی ہے جی، او سٹل سکی ہے، باقی جا پانی جا چلا ہونا سی نا جی، او تاں ہن کھلی گیا۔ او ہن بالکل پانی چلنا پیا، کیونکہ بارش نا جا ٹائم ہوئی گیا نا، او کافی زیادہ ہوئی گیا۔ عوام ہن نکلی رہی ہے ڈڈیال شہر نی طرف، کیونکہ مین شاپنگ ایریا جیہڑا ہے جی، او ڈڈیال سٹی ہے۔ پھر ظاہر ہے عوام جیہڑی جانی نا جی، او ادھر جانی ہے شاپنگ کرنے واسطے۔ اس ویلے میں آئی گیا جی اپنے گرائیں نی بنی پر۔ پچھلیاں دیہاڑیاں بارش اس ہوئی سی تے اے بن اپر چڑھی سی تے پھر سکی سی تے اج اس نی صورت حال چیک کرو، اے بن پھر اسے لیول پر آئی گیا، بلکہ فل لیول پر آئی گیا۔ اس طرح پانی چیک کرو ہے جی، اتنا پانی تساں اس بنی کدے نہ تکیا ہوسی ہے جتنا اج اس بنی وچ آیا، کیونکہ بارش جیہڑی ہوئی وہ بہت زیادہ طوفانی ہوئی ہے۔ اس سال فی الحال اتنی بارش نہیں ہوئی جتنی اج ہوئی ہے۔ بارش اجے وی کون کھلتی ہے، سٹل لگی ہوئی ہے۔ تے اس ویلے جیہڑی بارش لگی ہوئی نا جی، او نکی نکی لگی ہوئی ہے، بڑی نہیں لگی ہے۔ بڑی لگی ہونی سی نا، اے تاں میں وی اتھا نہ ہواں، گھر ہی ہواں، ریسٹ کرنا ہواں۔ سو فائنلی اس ویلے اساں ٹور جیہڑا ہے جی، او ڈڈیال نی طرف ہے۔ تے اس ویلے جا میں موجود ہاں جی، او موجود ہاں جی تروٹے نے مقام پر۔ اے ماشاءاللہ تساں ویو تکو جی، خوبصورت خوبصورت بنگلے تکو ہے یو کے آلیاں نے۔ ماشاءاللہ ویو جیہڑا ہے جی بارشاں سوں بعد ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا آ۔ اے ڈڈیال سٹی میں پہنچی آیا۔ اے تساں چیک کرو جی ڈڈیال سٹی نیاں رونقاں اور رش نی تساں صورت حال چیک کری کنو کہ بارشاں نے موسم وچ وی عوام اتھا آئی رہی ہے شاپنگ کرنے واسطے۔ ظاہر تساں کی پتہ ہی ہے ڈڈیال آزاد کشمیر بہت بڑا شاپنگ ایریا ہے۔ اتھا عوام جیہڑی اچھنی نا جی بڑے بڑے دوروں اچھنی ہے، چکسواری سوں لوگ اچھنے، راجدھانی سوں اچھنے، کوٹلی سوں اچھنے، سہنسے سوں اچھنے، چھوئی سوں اتھا اچھنے شاپنگ کرنے واسطے، کیونکہ اتھوں انہاں کی ہر ایک چیز لبھی سکنی ہے جیہڑی انہاں کی چاہینی ہے۔ فائنلی اس ویلے میں پہنچی آیا جی امب بائی پاس روڈ پر۔ اے ماشاءاللہ تساں چیک کری کنو جی امب بائی پاس روڈ نیاں رونقاں، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ اے جا ویو ہے جی بارشاں سوں بعد نا، تساں تکنے ہوسو پار ٹرک شرک وی آئے دے۔ ظاہر ہے اے جے ٹرک ہے جی، اے لوڈر ہے، ظاہر ہے انہاں کوئی سامان شمان آندا ہوسی ہے۔ باقی آپاں تساں تکنے ہوسو جی آٹے آلی مل، اتھا عوام واسطے بنایا جانا جی آٹا۔ اچھا، بارشاں سوں بعد جتھا تساں کی اپنے دیہاتاں نی صورت حال چیک کرائی ہے، اتھا تساں کی ڈڈیال شہرا نی صورت حال چیک کراں کہ بارشاں نے دیہاڑیاں وچ برساتی نالیاں نی صورت حال کیا ہوئی جانی ہے۔ بارشاں نا پانی کس سپیڈ نال آئی رہیا، اے پانی اگے جاسی ہے منگلا ڈیم وچ، تے اتھا تساں پھر اندازہ کری سکنے کہ او ڈیماں نی صورت حال کیا ہوسی ہے۔ اے تساں چیک کرو جی ڈڈیال نے برساتی نالیاں نی صورت حال۔ اتھا تے سیلاب آئی گیا، اتنا تیزی نال پانی آئی رہیا۔ تساں چیک کرو جی بارش نا پانی کس سپیڈا نال ڈڈیال نے برساتی نالیاں چوں گزری رہیا۔ اے تساں تکی کنو جی، اتھا صورت حال جیہڑی بنتی نا جی، او سیلاب آلی بنتی ہے۔ اے تاں اجے 2 گھنٹے ہوئی گئے بارش کھلتیاں ہوا۔ تے جے اگر اتھا تازی تازی بارش لگی آ تاں پھر جیہڑی صورت حال ہونی نا جی، او تاں ملوں خراب ہونی آ۔ پھر ایہہ جی صورت حال کونی ہونی آ۔ اے جیہڑے اتنے وی آئے نا پارٹ بنتے ہوئے، اے سارے ہی پانیاں نال بھرے ہونے، کوئی ہاں خالی نہیں ہونا آ۔ اے سینٹر جا تساں خالی دسی رہیا نا، اس نے وچ وی پانی اس سپیڈا نال آئی رہیا ہونا۔ تے اے جیہڑے آئی رہے نا، تے انہاں نی جو سپیڈ ہونی نا، اس تو زیادہ تیز ہونی ہے، سلو نہیں ہونی ہے۔ اس پانی وچ بجنا ہونا، اتھا تک بجنا ہونا۔ تے اے ہن تساں تکی کنو جی، 2 گھنٹے ہوئی گئے، تے بارشاں نے پانیاں نی سپیڈ ہے جو سٹل اسے طرح او نہیں رکی ہے۔ تے صورت حال جیہڑی ہے جو بہت ہی ناسازگار ہے، بہت ہی خراب ہے۔ اگر انہاں نالیاں نی صفائی وغیرہ نہ کیتی گئی، اے نالے جیہڑے ہیں جی، اے بھرن جاسن۔ پانی نا جا گزر ہوسی ہے، او کتھوں ہوسی ہے، پھر تساں سوچی کنو ہے۔ او پھر روڈاں نے اپروں ہی ہوسی ہے، تھلیوں نہیں ہون گیا۔ تے روڈ تساں صورت حال چیک کری کنو جی، رش نی صورت حال کیا ہے۔ اتھا عوام جیہڑی لنگھی رہی ہے جی، او بڑی مشکل نال لنگھی رہی ہے۔ او تساں چیک کرو، عوام جیہڑی جائی رہی ہے جی، ساری لیناں بنائی تے جائی رہی ہے۔ ذرا ک اگے پچھے لین ہوئی نا، تے پھر ٹریفک ساری جیہڑی ہے جو او جام ہوئی جاتی ہے۔ خیر، ہن تساں شام نے ٹائم نا موسم چیک کرو ہے۔ موسم ہن بالکل صاف ستھرا ہویا، کوئی پتہ نہیں چلی رہیا کہ اتھے صبح بارش ہوئی سی ہے یا کونی۔ تساں چیک کرو ہے، آسماناں پر کوئی چار نہیں ہے، کوئی کچھ بھی نہیں ہے۔ او پار تساں کی منگلا ڈیم نا ویو بھی نظر آئی رہیا سی۔ منگلا ڈیم نا پانی جیہڑا ہے جی، او روز بہ روز قریب سو قریب آئی رہیا۔ پہاڑیاں ہن تساں چیک کرو ہے، صاف ستھریاں نظر آئی رہیاں۔ اے پہاڑیاں جیہڑیاں نا جی، اے چکسواری، پلاک اور میرپور نی پہاڑی ہے۔ جیہڑیاں صبح نظر کون آئی رہیاں سن، پر ہن صحیح صاف ستھریاں نظر آئی رہیاں، کیونکہ صبح لگی سی ہے بارش، پھر دھند پئی ہوئی سی ہے، تاں ہن بارش کھلتی ہے، موسم صاف ستھرا ہے، تاں پھر ظاہر ہے پہاڑیاں تاں نظر ایسنیاں۔ باقی میرے تساں چیک کرنے ہوسو جی، تساں کی نظر اچھنیاں ہوسن اتھے گائیاں، تاں گائیاں اتھے کری رہیاں چرا، اس سائیڈ تھوڑیاں زیادہ ہی آں، جتھے گائیاں جانیاں نا اتھے نال ہی بگلے آئی جانے۔ اے اس باڑیاں لو یا بارش ہونی نا، انہاں دیہاڑیاں چ اتھے اچھنے، کیونکہ کیڑے شیڑے باہر نکلے نا زمیناں سوں، تاں پھر انہاں کی اے کھانے۔ اے بوٹی جیہڑی ہے جی کافی خطرناک ہے، اے ہن آلموسٹ ہی ساری پکی ہوئی ہے۔ تے جدھر جدھر تساں نظر پھیرسو ہے، ہر طرف تساں کی اے بوٹی نظر اچھنی ہوسی ہے۔ تے او پار ہی باڑی چ تساں تکو ہے، پاپا لگا ہے، باڑی صاف کری رہیا ہے۔ ظاہر ہے، اے بارش ہوئی جانا تو باڑی پھر لین کونی ہونی ہے۔ اس واسطے اے باڑی چوں پٹنی پینی، تے پھر جائی تے باڑی صاف ہونی ہے۔ باقی اج نی تساں ویڈیو تکی، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اج نی جیڑی ویڈیو ہے سی نا جی، او سی ہے بارشاں پر تے اور برساتی نالیاں پر۔ میں تساں کی ایہہ آکھساں کہ برساتی نالیاں نے کول نہ جاؤ ہے اور نہ ہی منگلا ڈیم وچ جاؤ ہے تے اتھے نہاؤ ہے۔ تے باقی تساں کی ساں اجازت، اگر اج نی ویڈیو نے دوران کسا قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گئی تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔